دروت و دراہ بات شرپند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتت، وش و دراہ و سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپمنداں، لہتے انچیں شاعر ہستاں کہ آ بار بار وانگ کرزاں۔ دلگوشی ہم بوان بوان۔ من مبارک قاضی ءِ کسے شاعری ءَ کہ واناں، من بلکہ باز رندا ونتا و انگت آئی ءَ واناں۔ آئی ءِ توکا من کسے مبارک قاضی ءِ کہ ہما گوناپ کشی ایں یا پیکر تراشی ایں یا امیجری ایں، من ایش سرا نبشتہ ہم کتا۔ سے جتا جتائیں نبشتانک من نبشتہ کتا۔ ہمک رندا کہ استے من قاضی شاعری کہ ونتا، آئی ءِ تہا مارا آئی ءِ ہما کہ پیکر سازی ایں، پیکر تراشی ایں، گوناپ کشی ایں، آ مارا جتا جتا رنگا گندگا کیت و باز زیباہیں وڑیا۔ ای ہما کہ استیں منی نبشتانک ءِ رد ءَ من لوٹاں کہ ایشی ءَ شمئے دیما شنگ و تالان بکناں۔ بلے اگر شما مئے چینل سبسکرائب نہ کتا، ایشی ءَ الما سبسکرائب بکنے و ایشی ءَ گوں وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنے۔ منی مہرواناں، گوناپ کشی کہ آئی ءَ پیکر تراشی گوشنت، سراپا نگاری گوشنت، امیجری گوشنت، تمثال گوشنت۔ اصلا ہما عکس انت کہ گوں شعر ءِ وانگا وانوک ءِ مجگا بزاں یہ ذہن ءَ سر کشیت۔ شاعر ءِ مارشت، ویل و قصہ وہدے لبزی عکسانی دروشما زورنت تہا گوناپ گوشگ بیت۔ ولیم بٹلر ییٹس کہ استیں، آ نبشتہ کن، آ گوشیت کہ اگلا درستاں چہ پیسر عکسانی تہا گپ جت۔ آئی ءَ گوشتگ کہ wisdom speaks first in images۔ گوناپ اصلا ہما لبزی عکس انت کہ لسانی دودمان و کاگد ءِ سرا آہگ ءَ پد شاعر و وانوک ءِ مجگ ءَ سر کشنت۔ گوناپ شاعر ءِ ہیال و بچار، تجربگ و مارشتانی انچیں عکسے کہ وتی اندرا یک لسانی کالبے داریت۔ مبارک قاضی ءِ گیدی و زندگی ءِ وانشت، مطالعہ، اسٹڈی ہمینچو شایگان و محکم انت کہ آئی ءِ ہرچ شعر ءِ تہا رسانک ءِ جیڑہ ودی نہ بیت، ابلاغ ءَ ودی نہ بیت۔ بزاں آ کمیونیکیٹ کن زوت گوں وتی وانوک ءَ، گوں ہمک شعر ءِ وانگ ءَ گوناپ پدریں وڑے ءَ شہم دیان بنت۔ قاضی ءِ غزلانی وانگ ءِ وہدا گوناپ کشی یا پیکر تراشی، امیجری ءِ درگیجگ ءِ ہاترا مزنیں جکانسری نہ لوٹی۔ آئی ءِ گوناپ زوت پدر بوؤک انت و وانوک ءِ دلگوش ءَ دمان ءَ وتی نیمگ ءَ ترین انت۔ ما کہ استیں یک درورے ءِ نیمگ ءَ رویں کہ استیں، پدا ما چاریں کتابے ءِ نیمگ ءَ، سید عبداللہ، ڈاکٹر سید عبداللہ کہ استیں اطراف غالب ءِ کتابے، تاکدیم 43، 44 ءَ آ کہ استیں نبشتہ کنت کہ امیجری سے مراد وہ تصویر آفرینی ہے جو مخصوص اشیاء کو لفظوں کی مدد سے چشم خیال کے سامنے یوں لے آتی ہے گویا عین مشاہدہ کیا جا رہا ہو، مگر یہ تصویر کشی خارجی تحریک سے بالارادہ نہیں ہوتی، بلکہ اظہار کی خاطر تخیل کے اندر سے کسی منصوبے یا ارادے کے بغیر ابھر آتی ہے۔ شاعری کے کماش میں مصوری اور موسیقی کو تانے بانے کی حیثیت حاصل ہے۔ شاعری میں اگر تصویریت یعنی زائد توضیحی تصویریں نہ ہوں تو شاعری بے رنگ ہو جائے۔ غزل یا دستونک ماں شاعری ءَ یک جتاہیں تہرے و ہمک دور و زمانگ ءَ گوں وتی حسن کاری ءَ مردم ءِ دل ءَ ایر کپتگ۔ وتی درشان ءَ بگر تاں رسانک ءَ دستونک ءِ دامن ءَ وتا روچ پہ روچ شایگان کتگ۔ راستیں گپ اش انت کہ دستونک ءِ بازار ساچشتی رنگ و داب و زیبائی ءَ شاہگان کتگ۔ نوکیں زمانگ ءِ دستونک ءِ تہا چیدگ، چہر و شبیناں وتی جتاہیں دنیایے آباد کتگ۔ مبارک قاضی، منیر مومن، منظور بسمل، میر عمر میر، زبیر مختار، نثار یوسف، جہانزیب مندی، ارشاد پرواز، علی جان داد، خالق ارمان، امیر دوست، میر عمر میر، عارف عزیز، ظفر اکبر، میر ساگر ءَ ابید دگہ بازیں شاعر انت کہ وہدے اندری و دری آدینکانی شہماں گوں ہمگرنچیں شعری درشان ءِ ہاترا نوک نوکیں چہر و شبیناں کارمرز کننت۔ تاں تجربگ و جیڑگ انچو گوناپ ءِ دروشم زورنت کہ شعر ءِ واہگداراں دگہ دنیایے ءَ سر کننت۔ منیر مومن ءِ شعرے کہ آئی کتاب ءَ مان، پاس جناناں دروازگ ءِ تاکدیم 19 ءَ، نبشتہ انت کہ گوں دیدگاں چناں تئی کرامانی ارزناں، اوستانی مرگ بلی پدا مژدوار بیت۔ ہمے رنگ ءَ نثار یوسف ءِ کسیں شعریں کہ پیوستیں ماں زبان ءَ ہمے گپ چو کنجر ءَ، بے ریائیں تیر ءَ پرچا وتی راہ بدل کتگ۔ میر عمر میر گوشیت کہ دروتانی آزمان ءَ منا درتکگے شتگ، چم ءُ دل ءِ میان ءَ منا درتکگے شتگ۔ خالق ارمان ءِ شعریں کہ آئی کتاب قصہ رمیزاں گپتگ ات، آئی ءِ تہا کہ بے نگیں نیمون تاساں چول جن، اشکریں لنٹانی کدا تنی انت۔ ماں شاعری ءَ دستونک یک انچیں تہرے کہ آئی ءِ ورنائی ءُ زیبائی مدام روژنا انت۔ عہد ءُ زمانگانی ردوم ءُ بدلی سدلیاں ابید ہوں دستونک ماں لبزانک ءِ زید ءَ پہ ہر کس ءَ دوستناک انت۔ دستونک ءِ بازیں سپت ءُ پجار ءَ ابید ہوں آئرا کالبی ءِ تہا جاگہ دیگ نہ بیت۔ اگاں ہورت نگاہی ءَ چارگ بیت تہ دستونک ءِ حسن چہ تجریدیت بزاں ایبسٹریکشن ءِ پردگانی پشت ءِ اندیمی ءَ کشت ءُ تجسیم جوڑ کت۔ دستونک یک انچیں چیزے کہ بے شکل ءُ دروشمیں چیزاں رنگ ءُ براہ دنت، آہاں زبان بکشیت۔ چونکہ ما مبارک قاضی ءِ شاعری ءِ تہا گوناپ کشی ءَ چارگ ءَ ایں، گوناپ کشی ءِ باروا من پیسرا ہم کسیں گپ جتہ ءُ ایشرا گیشینتہ کہ گوناپ کشی چی یے۔ بلے پدا ہم من بگوشاں کہ گوناپ کشی کہ ما اردو ءَ سراپا نگاری، پیکر تراشی یا تصویر آفرینی گوشگ بیت، جتا جتاہیں بزانت بلداں، بزاں ڈکشنریانی تہا گوناپ کشی ءِ جتا جتا مانا ءُ بزانت کسیں دئیگ بوتگ انت۔ اعجاز اللغات کہ استیں یک ڈکشنری یے، اعجاز اللغات جدید کہ سنگ میل پبلیکیشنز ءَ چاپ کتہ 992، آ نبشتہ کنت کہ مطلب آ گوناپ کشی ءِ بارہ ءَ چی گوشگ ءَ انت؟ گوشیت کہ اول سے آخر تک تمام معشوق کے جسم کی اول سے آخر تک نظمیہ تعریف۔ فرہنگ تلفظ کہ شان الحق حقی ءِ ڈکشنری ایں کہ مقتدرہ قومی زبان پاکستان ءَ چاپ کتگ۔ آ گوشی کہ سر سے پاؤں تک پورا جسم اور تمام اعضائے جسمانی کی تعریف میں لکھے ہوئے اشعار، تمثیل، مثال، تصویر۔ جامع نسیم اللغات نامیں کسیں یک ڈکشنری یے، نسیم امروہی ءِ ءُ سید مرتضی حسین ءِ۔ آ گوشیت کہ او نظم جس میں اعضائے جسمانی کی تعریف لکھی جائے۔ فرہنگ آصفیہ ءِ سیمی بنبند ءِ تہا نبشتہ انت کہ آ مولوی سعید احمد دہلوی ءَ نبشتہ کتہ، آ گوشی کہ معشوق کے جسم کی اول سے آخر تک نظمیہ تعریف۔ ڈنکن فوربس ءِ ڈکشنری ایں، ڈکشنری اردو اینڈ انگلش، آ گوشیت کہ the whole body figure totally from end to end۔ ابوالحجاز گوناپ کشی ءِ بارو ءَ نبشتہ کنت۔ آ کستیں حفیظ، آئی ءِ سرجمیں نام حفیظ صدیقی ابوالحجاز انت کہ آئی ءِ کتاب انت تفہیم و تحسین شعر۔ آئی تہا نبشتہ کنت کہ ادبیات کی اصطلاح میں محبوب یا ممدوح کے بالوں سے لے کر ناخن پا تک ایک ایک کر کے مختلف اعضائے بدن کی توصیف سراپا کہلاتی ہے۔ معاشقین کی سراپا نگاری میں اگر شاعری، عریانی و فحاشی سے بچ نکلے تو بھی رال ٹپکانے کا سا انداز پیدا ہو جاتا ہے۔ چوناہا گوناپ کشی ءَ شعر ءِ تہا گوں ہیال ءَ تچکیں سیادی و نیست، بلے گوں شعر ءِ وانگ یا اشکنگ ءَ یک شکل و دروشمے ودی کنت۔ گوناپ کشی ہما عکس انت کہ چہ شاعر ءِ وانشت ءَ، بزاں چہ مطالعہ ءَ، اسٹڈی ءَ مردم ءِ مجگ ءَ سر کشیت۔ شاعر ءِ مارشت وہدے درشان ءِ ہاترا لبزانی دروشم زورنت، تہ ہمے گوناپ کشی گوشگ بیت۔ شاعری ءِ تہا گوناپ کشی شعر ءَ یک بلند و بالاہیں ازمی بالادے بکشیت۔ گواچنی اے حسن و زیبائی ءِ دری بزاں خارجی درشانی ءِ یک جوانیں کستیں وسیلگے۔ نوں شما مارا اے جست کنے کہ شریں گوناپ کشی و ایش بوت، بلے گوناپ کشی ءِ چنچو کستیں تہر انت؟ جی ہو، ایشی بابت ہم ما کمے جیڑیں۔ گوناپ کشی ءِ کسے ما تہراں، چونائی ءَ گوناپ کشی ءِ جتا جتاہیں دروشم بنی آدم ءِ ذہنی چست و ایرانی پدرائشت انت۔ ایشی ءِ سوب و علت ءِ سرا و گپ و باوست بوت کن، بلے ایشی ءِ تہرانی گیشینگ گران انت۔ بلوچی عہدی دور ءِ شاعری ءِ تہا جتا جتائیں رنگاں گوناپ کشی ءِ جتا جتا رنگ و دروشم گندگا کاینت۔ چوش کہ شاہ لچہ کار ملا فاضل ءِ شاعری ءِ تہا بچارت، دلگوش کنگ کہ شپ چراگ مہلنج گوں وتی ہیشاں، شدر و مرجاناں کنت ماں گوشاں، شہم گران انت گوں زرگری ہوشاں۔ اے شعر ءِ تہا فاضل وتی دوستدار ءِ گوناپ کشی ءَ چون کنگا انت کہ گوں وتی سیاداں شہم گران ءَ جاگہے روان انت کہ آئی ءِ گوشاں شدر و مرجان انت، گوں اے دگہ سہت و زیوراں سمبہتگ۔ گوں شعرانی لہتے بنداں شپ چراگ مہلنج ءِ بالاد و براہداری ءَ کسے سہرا کنت۔ ہمے شعر ءِ تہا دیمترا ملا فاضل ءِ دلکشیں گوناپ کشی ءَ شما بچارت کہ زیریت گلاباں من قدہے یکتار، مسکل جنت و پہک کنت گلزار، بینی کبگی و کاگدیں منکار، پر رکش مالیت رشتگانی تار، سنبلش نندنت و کننت تیمار، در دہاں سیم و بابلی چابار، لکڑی میان و کابلی کڑیار، من گورا شار و من سرا سیمکار۔ راہ مجنون ءَ سوسنی گیوار، گردنی کونجی شدر و زیب و نار، بارگیں بورے سنج بیت شیشار، چو منے مستانی کتگ بیسار۔ نوں شما دیست کہ ملا فاضل ءَ اے شعر ءِ تہا وتی دوستدار، آئی ءِ کد و بالاد، آئی ءِ لنٹ و پونز، زلپ و بارگیں سرین، کونجی گردن و زیبائی ءَ چون گوناپ کشی کتگ۔ عہدی شاعری ءِ تہا ملا فاضل ءِ گوناپ کشی وتی درور وت انت۔ ہر چمارے قدہا کیل انت، چوٹوے سیاہیں من گورا تیل انت۔ کرگی گریہے لائق ءِ سیل انت۔ نشتگ کمامیاں من گواتگرے نقشیں، و قدہیں چم و پونز قلم کشیں۔ پدا گوشیت کہ لال گروکے من کلہے توکیں۔ شما دیست کہ شاعر ءِ جند وت چنچو صد کلومیٹر دور نشتہ، بلے گوں قاصد ءَ وتی دوست ءِ شررنگی و زیبائی ءَ گوں گروک ءَ شبین دنت۔ لہتے شعر انت، من پدا واناں اشاناں کہ اگاں شبینی حساب ءَ اشاں بچارے، تہ ہم وتی شعری ہستی ءِ جار ءَ حیال ءِ برزی ٹل ءَ اوشتیت و گپ جنت۔ تہ دومی نیمگ ءَ شبینی رنگ ءَ گوناپ کشی ءِ زندگیں درورے۔ ادا دلگوش کنگ کہ لال گوشے ماہے چاردہی رکشی، یا گروکے ماں کوکرے بشی، یا انارے کہ ہپتگاں پشی، گروہگاں بیماریں دلوں کشی، لال بیانے کہ سنج بی لسی۔ نوں چہ لال بیانے کہ سنج بی لسی تو بیان ءَ گوں اگہ تشبیہاتی صورت ءَ بچارے، چون کہ استیں آئی ءَ وتی دوست ءِ بالاد ءَ گوں آئی ءَ شبین داتگ، بلے گوناپ کشی ءِ جند ءَ تو بچار چون کہ استیں ملا فاضل آئی ءَ کنگ ءَ انت۔ رویرشتی ازم ءِ زانتکاراں گوناپ کشی ءَ را بار و بانگ کنان ءَ، مئے گپ چونی دراج شت، ما ملا فاضل ءِ شعرانی مثال دات، ما گپ ءَ اتاں کہ ما شمارا کہ استیں ایشی ءِ گوناپ کشی ءِ ہما کہ تہر انت، آئی ءِ بہر انت، آہاں شمارا بگوشاں گوں۔ نوں چونائی ءَ کہ استیں رویرشتی ازم ءِ زانتکاراں گوناپ کشی ءَ را بہر و بانگ کنان ءَ بنی آدم ءِ مارشت ءَ گوں ہمگرنچ کتگ۔ Encyclopedia of Poetry and Poetics ءِ تہا کہ استیں ہما کہ ایشی تہراں گیشینگ بوتگ انت، اودا نبشتہ انت کہ اولی بزاں گندگی گوناپ کہ ایشی ءِ سیادی گوں چماں انت، بزاں اے بصری گوناپ کشی انت۔ دومی اشکنگی گوناپ کہ ایشی ءِ سیادی گوں گوشاں انت۔ و سیمی بوچنگی گوناپ کہ ایشی ءِ سیادی گوں پونزاں انت۔ چشگی گوناپ کہ ایشی ءِ سیادی گوں دپ یا للکاں انت۔ سمارگی گوناپ یا مارشتی گوناپ کہ سیادی گوں دستاں انت۔ و اے ردا عنوان چشتی کہ استیں نبشتہ کنت یک جاگہے، آ گوشیت کہ ہما گوناپ کہ چیزے ءِ ویل یا جاورے ءِ گندگ ءَ گوں مجگ یا ذہن ءَ ودی بہ بیت، آئی ءَ گندگی بزاں بصری گوناپ گوش انت۔ ہما گوناپ کہ یک چیز، ویل یا جاورے ءِ توار ءَ اشکنگا گوں مجگا ودی بیت، آ اشکنگی یا سماہی گوناپ گوشگ بیت۔ ہمے وڑا وشبو ءِ گوناپ کہ سر بکشیت، آ بوچنگی یا پیکر شاما یا پیکر شامی گوشگ بیت۔ و اگاں چیزے ءِ دست جنگ یا سمارگ ءَ چیزے ءِ عکس و گوناپ مجگ ءِ تہا بیت، آئی ءَ سمارگی یا لمسی گوناپ گوشنت۔ چشگی گوناپ ہما انت کہ گوں شعر ءِ وانگ ءَ تام ءِ گوناپ مردم ءِ مجگ ءَ پرچکروکی بوارت۔ تالی و کچلی، سوری، جکشی، زہری و شیرکنی ءِ تام و ظاہر نہ بیت، بلے گوں شعر ءِ وانگ ءَ وانوک ہمے تاماں ہمے وڑا بماریت۔ نوں ما چاریں کہ قاضی ءَ اے کسیں پنچیں حسی کسیں گوناپ استاں، مارگی گوناپ استاں، آئی ءَ کسیں چون وتی شاعری ءِ توکا کارمرز کتگ۔ ادا قاضی یک شعرے کہ آئی ءِ کتاب منی ہادے گم ءِ قصہ ءِ تاکدیم 36 ءَ نبشتہ ایں، گندگی و مارشتی گوناپ آئی ءَ چون کارمرز کتگ، گوشی کہ گوشے کہ آسی زمستان ءِ موسم ءَ روک انت، بگند لال ءِ ہنارکانی تپتگیں پلاں۔ تو اے شعر ءِ وانگ ءَ گوں ترا کہ استیں ایشی ءِ ہما ندارگ کہ استیں گندگ ءَ کیت چمانی دیما تریت۔ دگہ یک شعرے قاضی ءِ کہ وتی چمانی ما حیراتاں گوں پنچیں رکناں، پہ من جورانی تہا لب شکرے درچتگے۔ ہمے رنگا اشکنگی سمائی کسیں گوناپیں کہ تو یا اشکنے پور ترا، تو وانے شعر ءَ ترا پورا ہما توار تئی گوشاں کیتیں۔ نہ سنگہانی چڑکا، نہ منگلیک ءِ شلیک، منی توار ءَ منی دوست بے توارا کیت۔ ہمے رنگا بوچنگی ءِ شامی کسیں گوناپیں۔ مرچی میتگ چہ وشبواں سرریچ انت، مرچی زاناں مہرنگا سینگار کتگ۔ لمسی کسیں سراپا، ایشا کہ ما بلوچی ءَ گوشیں سمارگی گوناپ، ایشی ءِ تہا تو بچار قاضی چی گوشی کہ گوں مجن درد نہ سگوکیں زدا، گوں مجن سمارگی ای کستیں گوناپیں۔ گوں مجن درد نہ سگوکیں زدا، آس بارت تئی پریں یاتانی وتاس۔ شرمنداں، اش ات مئے مرچیگیں سرحال مبارک قاضی ءِ گوناپ کشی، آئی شاعری ءِ تہا۔ بلے ما اے سرحال ءَ من شمارا پیسرا گوشت کہ من باز رندا کہ قاضی ءِ شاعری ءَ واناں، گوناپ کشی ءَ من جتا جتا رنگا گنداں۔ آؤکیں مراگش ءَ پدا ما مبارک قاضی ءِ کستیں گوناپ کشی ءِ سرا گوں شما گپ ءُ تران کنیں۔ سلامت بات ات۔ History Maker.